سلام زي خبركم تخطاتلتي channel يوتيوب سينما سمره على توزينا سبورت النهار. قطمات بريمير ليج انجليز بسنك ابيت كامعص او بروجكت دراغم مجمارن ناي نحس ودر تشامبيونز ليج اندحرز وسدو كابلو مدوص ازخونه ግን كاترغم زلو زحصر كرمتاو عرفتي تمالي ናብ ስሩዕ ጸወታታቱ ምምላሱ ዝፍለጥ እዩ በሓንቲ ካብ ዓበይቲ ክለባት ዝሊግ ዝኾነት ኣርሰናል ድማ ይፈሊሙ ሰለስተ ብባዶ ዝተዓወተት ኣርሰናል ዋላ እኳ ድሙቕ ዓወት እንተሰነደት ቅድሚ ዝግጥም ኣብ መሳርዕ ቀዳሞት 11 ተጻወቲ ገለገለ ሕቶታት ተላዒሉ እዩ ማለት ሚኬል ኣርቴታ ካብ ፍልማ ዘሰለፎም ተጻወቲ ቅኑዕ ዶ ነይሩ ዝብል እዩ አውራ ድማ ምስላፍ መሐመድ ኤልነና አገራም ነይሩ ምልጋስ ኒኮላስ ፔፔ ከምኡን ኣብ ዳሕረዋይ መስመር ንዊልያም ሳሊባ ብዘይምእታው ኣጣቃቅማ ሰለስተ ተጻወቲ ብኸመይ ዝብል እዩ ነዚ ሲዒቡ ድማ ከምቲ ልሙድ ኣብ መስርሕ ዝርከቡ መስት ኦዚልን ጋንዱዚን ሓዲኦም ኣብታ ጋንታ ዘይመቕልቃሎም እዩ ይኹን እምበር እቶም ኣብ ሜዳ ዝተረኣዩ ተጻወቲ ነዚ ነቐፌታ ዝምላሽ ሂቦም ልዮም ምባል ፍትሓዊ እዩ አሰልጣን ሚኬል አርቴታ ናይ ማእከል ተኸላኸልቲ ምድርራብ ኦቨርላፒንግ ሰንተር ባክስ ብምጥቃም ንፉልሃም ውፅኢት ኣልቦኻ ምግባር ዓድዩ ዓለም አርሰናል ነትዕድላት ዓብሊላትያ ኣብ ግዜ ምስግጋር ኩዕሶ ማለት ትራንዚሽን ዘይትምሕር ኮይና ብምርካባን እቶም ናይ ድሕሪት ክንፊ ተጻወቲ ብስሩዕ ነቅድሚት ብምድፍኦምን ሰለስተ ናይ ቅድሚት ተጻወታ ነፍሲ ወከፎም ብውሕዱ ጽምዲ ቅልዓት ኣካይዶም በቴክኒካው አቀራርጻ ምስ ናይ ድሕሪት ሰለስተ ተኸላኸልቲ ብጸጋማይ ወገን ዝጀመረ ኬራን ቴርኒ ኢንስሊ ማይክላንድ ናይልስ ኣብ ማእከል ንምብዛሕ ውሽጥ ኣብ ዝተርፈሉ ቴርኒ ብዙሕ ግዜ ንቅድሚት ብምግዝጋስ ኣብ ፖሴሽን ብምእታው ግዲኡ ዝተቐረበ እዩ ነይሩ ኬራን ቴርኒ ኣብ ፍርቀ ክፋል ሜዳ ፉልሃም ልዕል ደቂ ጋንትኡ ዝበዝሐ ትሕዘት ኩዕሶ ዝነበሮ ተጻዋታ እዩ ብሓፂሩ ብወገን ጋነርስ ጸገማት ምፍጣር ዝበሃል ኣይነበረን እታ ናይ ብሓቂ ዝበለጸት ፉልሃም ዝረኸበት ዕድል ብመንገዲ ውልቃዊ ጌጋ ዳ እምበር ናይ ሲስተም ጸገማ ኣይኮነን ትማል ዝተንጸባረቀ ውልቃዊ ብቕዓት ተጻወት መቸም ኣርቴታ ኣብ ኣመራርጻ ትኽክል ምንባሩ ዘረጋገጽ እዩ ካብ ትጽቢት ወጻእ ዝኾነ ምስላፍ ጋብሪኤል ቅድሚ ሳሊባ ብዘይ ጥርጥር ግርም ኮይኑ ተረኺቡ እዩ ድሕርቲ ኣብ ካልኣይ ደቂቕ ጸወታ ምስ ሊዮኖ ዘርኣየ ድኹም ምርድዳ ንሱ ኣብ ሙሉእ ደቂቕ ኣብ መንጎ ክልተ ኣብ ዝግበር ዝነበረ ቅልስ መንቅብ ኣልቦ እዩ ነይሩ ካብተን ዘካየደን 113 ሕልፊት ኩዕሶ ፓስስ 95 ሚእታዊት ብልክዕነት ፈጺሙ ሸቶውን ኣቕፂሩ ጋብሪኤል ማጋልሃስ ኣብ ቦኽሪ ተሳትፍኡ ብሉጽ ተጻዋታይ ትግጥም ዘስምዮ ብቕዓት እዩ ኣንጸባሪቑ በዚ ኸኣ ኣርሰናል ነት መስመር ተቆጻጻሪ ማለት ገዛኢ ዝኾነ ተኸላኸላይ ረኺባ ምህላዋ እምንቶ ሓያለ ተንተንቲ ዝልይ ኮይኑሎ ዘደንቕ መጥቃዕቲ ፒየር ኤሜሪክ ኦባሚያንግ ኣብ ሳልሰይቲ ሸቶ ብርግጽ እቲ ዝጎልሐ ሸነኽቲ ጸወታ ዝነበረ ኮይኑ ምእታው ዳኒ ሴባያስ ድሕሪ ዕረፍቲ ከም ተቐያሪ ንተስፋ ናይ ምሕዳር ስምዒት ብዝቕስቅስ መገዲ ናይ ጋንታ ጥበብ ሰሪሕ እዩ ዊልያን ከዓ ናይ ሰለስቲአን ሸቶታት ኣለይ መለይ ባህሊ ነይሩ እዚ ኮይኑ ግን እቲ ከምኡ ሓድሽ ተሳታፊ ዝኾነ ካልእ ብራዚላዊ መስሕብ ዓይኒ ዝነበረ እወ ኣዝዩ መሳጥ ዝነበረ እቲ ደገፍቲ ኣርሰናል ኣብ ዝወቕት ስፖርት እዚ ንቕድሚት ዓብ ስጉም ክትስጉም ናይ ዝጽበይዋ ጋንትኦም ኣንጸባራቒ ተጻዋታይ ክኸውን ከም ዝኽእል ተስፋ ገይሮም ዝጽበይዎ ዘለዉ ካብ ሊለ ብ27 ሚልዮን ፓውንድ ዝተዓደገ ጋብሪኤል ማካልሃስ እዩ በተስፋ ጅማምራ ድማ መሰሲሉ ተቐልቂሉሎ ነዚ ስለ ዝተረድአ ድማ ኣርቴታ ኣኺል ተሪፍ ናይ ማእከል ተኸላኸልቲ ኣብ ሕቑፍታ ጋንታ እኳ እንተሃለውዎ ንዝጠቓም ተኸላኸላይ ብምዕዳግ ክውንኖ ዝተደፋፍአ ከም ጋብሪኤል ዋላ ሓደ ከም ዘይነበረ ኣቐዲሙ ዝነቕሓሉ ነገር ምንባሩ ድማ ይግለጽ ጋብሪኤል አንጻር ፉልሃም መጥቃዕቲ ድሕሪ መጥቃዕቲ ክዓግድ ዝተረኣየ ተጻዋታ እዩ ልዕሊኡ ኩዕሶ ዝመንጠለ ይኹን ካብ ክልል ዳቶም ዝጸረገ ተጻዋታይ ኣርሰናል ኣይነበረን ኣብ ማእከል ድሕሮት ሰለስተ ምጽዋት ህላወ ገዚ ፊዚካዊ ጋብሪኤል ነቲ ብኣቡበከር ካማራ ዝፍጠር ዝነበረ የማነ ጸጋም ናይ ምባል ተህዲድ ኣጥፊእዎ እዩ ልዕሊ ናይ ኣካላዊ ብቕዓታት ዝተወጽኡ ድማ ኣብ ጽፈት ፓስ ዘርአያ ጽባቐ ይምስጥ ምናልባት ዴቪድ ሉዊዝ ነዚ ጸወታ እዚ ኣብ ናይ ማእከል ምክልኻል ቦታ ዝምረጽ ምኾነ ነይሩ እንተኾነ ትምኩር ብራዚላዊ ልዕሊ ዝሓድሽ ኣባል ዛጋንታ ዝኾነ ወዲ ሃገሩ ጋብሪኤል ብዙሕ ውሑስ ናይ ምሕላፍ ኩዕሶ ክእለት ክፈጥር ኣይምኽኣለን ንፓሳት ጋብሪኤል ብዞንን ኣንፈትና አንጻር ፉልሃም ምስ ንምልከት 107 ፓሳት እዩ ብብቕዓት ፈጺሙ ኣብቲ ሜዳ ካብ ዝነበረ ዝኾነ ተጻዋታይ ንላዕሊ ዝበጽሕ ምዃኑ እዩ ኣብ ኩሉ ሸነኻ ኣጠቓቕማ ኩዕሶኡ ጽፉፍ እዩ ነይሩ ህዱእ ኣጻዋትኡ ከዓ ንደቂ ጋንትኡ ውሕስነት መጢውን ተኣማንነት ሂቡን እዩ ኮታ ልዑል ኣበርክትኡ ዝተረኣየ ምክልኻል ጋነርስ ንፉልሃም ልዳቶም ትደፍረሉ መገዲ ክትረክቦ ኣይኽኣላን ዋላ እውን ተጻዋቱ ፉልሃም ንዳሕረዋይ መስመር ኣርሰናል ክትሕሱ እንተተቐልቀሉ ብ6 ፉት 3 ኢንች መዛርዕ ጋብሪኤል ተጻዋርነት ይረኽባ ምንባረን ንእንኮ ሸቶ ኣየብቅዖምን ናይ ብሓቂ ዘተኣማምን ተኸላኻላይ ጋብሪኤል ድሕሪ ኣብ ወርሒ መጋቢት ግጥማት ሊጓን ምጉዳሉ እዚ ማለት ድሕሪ 6 ወርሒ ኣብዚ ናይ መጀመርታ ጸወትኡ ጸብለሊሉ ብጽቡቕ ምጽዋት እምበኣር ኣርቴታ ኣዝዩ ከም ዝተገረመሉ ገሊጽ እዩ ብኻልእ ወገን ብተመሳሳሊ ዊልያን ብየማን ንቦታ ፔፔ ምውሳዱ ስኸፈ የበለን
أكواد أخل التحجز شتو قريبو بناس أغلى عند الدات هريمون تلاقي عستملست كلعون أرسنال بقطتانا مخفتي تشتو مريحة تانية مستاكب ما أزن زهندسا شتو جابرييل ماكالهاس حويس كدما أب كلن شتوتات كانهرس بزل على كواسة ترايو ويليان دعتي راي بارلور أب نحسش حنش عتميتيس أنكلتان أنصار ليفربول زوارو حجز أب فالماي ناي بريمير ليج تساتفؤون أرسنال كلتا قربات شتو زسرحة ناي مجمرتات تصوتايو جابرييل ويليان دميركا نتن نفس وكفن 12 زصاوتا تشيلسي مان سيتي نغون نغديفكا ابز حج اوان اب مدرخ بريمير ليج بماليازا سمين لندناويت كلب 11 برازيلاوين تصاوت تقلقيلوم አለው محمد إلناني أبتا معلتي حدا كابتون بك أزبلو مرؤيات بولسات تصاوت كوانت زينبرة مستوم 4 خوينو اب مخلاف مالتا معقات كعسو لعل زخونه كال تصاوتايتا غانتا ازيو صيتاو نيرو بحثشا بملئتاتا غانتا امبزيا بصبو ادميعا سلز ارتيتا جلستر فخلو كوانت خونه بزغ صاب حج سريح وزلو طراي حيال غانتا زهنص يمثل مس ارسنال وعلو محداس چبوط مخان زنگرلو حلقه غانتا بير ايميريك اوباميانغ دحري روبرت بيرس اب عمت سبورت 2034 كم ودما 2045 زمزغبو اتي اب تخاتاتل عمت وددر بريمير ليج اب مخفت قدام سنبت ان ارسنال شت زوصرلا ناي مجمرتا تصوتايو كعس اقرا عالمنا كمز امونغو بورتوغالاو كريستيانو رونالدون ارجنتيناو ليونيل ميسي زلو حيال سبورتا ولخ اب تاريخو فصيمو يفلطن ازوم كلته زلعل كوخبت اتقعتي ناستات 10 عمت نقعس اقرا عالمنا كقلص ويم صنيحهم بفليابتي ود 35 عمت رونالدون ريال مدريد ود 33 عمت ميسي دمان بارسيلونا وكيلوم زكايد وزنبرو قطمات لا ليغا زوم اب تمسال عدم زركوب كواخبتي اب اصواوتهم كونه اب امزاغاغبا شتتاتهم امبزاز مسط كلت استفلالي ميلاز تقوم اب اسمو خانم كلتيم مسطتي كلتيم تبلحتي كلتيم دما هنق وتا دغفتهم زمالو ايوم كاب حد زي بلالص بمخانم دمايو نخلتيم كتورادروم امبزا اصغام زخون كاب زمرداتا زتبغست مرب حبريتا ماركا دما نزومني عالمنا وتر بولصات زخون تصاوتي مسكلاباتهم كونه مساغروين كانتاتاتهم እና تصاوتو بزمزغبو شتታት انتاي كم زمسلو بخمس ساعات تገልጾ ፈቲናላ كريستيانو رونالدو نكلاباتون هاغراويت كانتو نوكيلو ابس تصاوتلن ግጥማት زاكيت 739 شتታት كمزغبن كلو ميسي دما بتمصالي 740 شتታት كقصر كيلولو ازي بمنصر كلبن كرئ رونالدو مس كلبات سبورتينغ ليزبن مانشستر يونايتد ريال مدريد جوفنتوس بمخانا بزكيرو صوتات 638 شتات مزغيبو كساب حجي مس كلب بارسيلونا طراي تصاويت سركب ليونيل ميسي دما 634 شتات امزغيبو يركب اب اغراو صوتات مس نمص دما كريستيانو رونالدو زحلف السولسنا هاغراويت كانتو اوكيلو انصار شورنا بزكيرو صوتا كلتا شتات بمزغاب نبس شتاتو ناب 101 كبكب لو خيليو از فصامه زدما رونالدو نتا اب اغراو صوتات نهاغرو 109 شتات بمزغاب كبروسن حيز زركب ايراناو تصاوتاي علي داي تختيلو كال اي درجه خسرع خيل ويركب ارجنتينا وليونيل ميسي اب اغراو صوتات نهاغرو 7 شتات رايا قصير لالو كريستيانو رونالدو بتوسخي اب اغراو قطمات مالت تابيرو 2016 كم ودما ابني شنسلي 2019 نبورتوغال كلتوانا چخطراخ ايليو مسجن زخبرن زنانزي غنا خونا صفوي بقعن زلو انتخونه ليونيل ميسي مس هاغراويت كانت ارجنتينا بمخان نوانج عالم من سياتن اولمبيكسن كعوتلن كلو اب وانج عالم من كوبا امريكان غنا اب قطم فصام سلسته سعره كعوتاي كالن عبتي بمحبر كعس اقر عالم مالت فيفا عمتاوي نبولس تتصاوتاي كعس اقر زوهاب شلمات بالون دي اور مسنمصغن ارجنتينا وليونيل ميسي 6 غزي شلمات بالون دي اور كچبط انكلو بورتوغالاو كريستيانو رونالدو دما 5 غزي تعويت للو امو خدعه بمنصر زمزغبو شتات اب تاريخ كعس اقري من يبلص ميسي دو رونالدو بركم تخطاتلتي channel يوتيوب سينما سمره نلوم زبلنيا زيناتات سبورت ابزي فصم سلام كتتالكم نمسكن